ئىشلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەنگلىيە مەتبۇئاتلىرى. چوڭ خىرىس جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىگە كىرىزىس ئېلىپ كەلدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق ماقالە 2-ئاينىڭ 1-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېڭى يىلغا كىرىپ كەلگەندە، جۇڭگو كومپارتىيەسى ئىنتايىن كۆپ ۋەقەلەرنىڭ ئارىسىدا قالدى. ھەر تۈرلۈك سەزگۈر مەسىلىلەر ئارقا-ئارقىدىن يېتىپ كەلدى. يېقىندا جۇڭگو خەۋپسىزلىك مىنىستىرلىكى يىغىن چاقىرىپ، رەڭلىك ئىنقىلابتىن ساقلىنىشنى ئوتتۇرىغا قويدى، بەلكى رەئىس شى جىنپىڭ يەتتە تۈرلۈك خەتەرگە دۇچ كەلگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئەنگلىيە مەتبۇئاتلىرى مۇنداق كۆرسەتتى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسەت بىخەتەرلىكى توققۇز تۈرلۈك خىرىسقا دۇچ كەلدى. يۇقىرى قاتلامدا رەھبەرلەر كىرىزىسنىڭ يېتىپ كەلگەنلىكىنى سېزىپ يەتتى. BBC 2-ئاينىڭ 1-كۈنى ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو يېڭى بىر يىلدا زور خەتەر ۋە ۋەقەلەردىن ھوشيار بولۇشقا باشلىدى. نۆۋەتتە ئىچكى تاشقى ئېغىر ۋەزىيەت قىيىنچىلىقى ئاستىدا ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى جاۋ كېچى يېقىندا رەڭلىك ئىنقىلابنىڭ خەتىرىدىن ساقلىنىشنى ئوتتۇرىغا قويغاندا بولسۇن ياكى رەئىس شى جىنپىڭنىڭ ھەر قايسى تەرەپ ساھەلەردىن، ھەر ساھەلەردىن كېلىۋاتقان خەتەردىن ساقلىنىشنى ئوتتۇرىغا قويغانلىقى بولسۇن، جۇڭگو رەھبەرلىرى بىۋاسىتە سېزىپ يەتتىكى، كىرىزىس جۇڭگوغا يېتىپ كەلدى. BBC ئوبزورىدا مۇنداق كۆرسەتتى، جۇڭگو جەمئىيىتى نۇرغۇن مەسىلىلەر جۇغلاندى. بەزى مەسىلىلەر ئىنتايىن ئېغىر بولۇپ، جۇڭگو سىياسىي ھاكىمىيىتى خىرىس ۋە زەربە ئېلىپ كېلىدىغان مەسىلىلەر توققۇز تەرەپنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرىنچى، ئىقتىسادنىڭ تەرەققىياتى ئاستىلاپ كەتتى. ئىقتىساد 6، 6.5 چۈشۈپ قېلىش، پىرسەنتكە چۈشۈپ قېلىش ئىنتايىن خەتەرلىك سىگنالدۇر. بۇ يەردە ئەگەر 6غا، مۇشۇ 6.5 ئەتراپىدا بولمىسا، جۇڭگولۇق نېمە يەيدۇ قورساققا؟ دىرىنى يەيدىغان بولسا، 4 كۈندە تۈگەيدىغۇ، ۋەتەنداش. بۇ 6 ۋە 6.5كە چۈشۈپ قېلىش ئىنتايىن خەتەرلىك سىگنال. ئىقتىسادنىڭ ئاستىلاپ كېتىشى كومپارتىيەنىڭ مەسىلە ھەل قىلىش ئىقتىدارىنى ئاجىزلاشتۇرۇۋەتتى. ئىككىنچى، جۇڭگودا ئادالەتسىزلىك كەسكىنلەشتى. جۇڭگودا جىنس رېكورتى ئاللىقاچان خەلقئارا ئېتىراپ قىلىنغان 0.5% روھىي ھالەتلىك لىنىيەدىن ئۆتۈپ كەتتى. ئۈچىنچى، ئىمتىيازلىقلار ۋە مەنپەئەت گۇرۇھى كۆپىيىشكە باشلىدى ۋە تەرسالىق قىلىشقا باشلىدى. 40 يىللىق ئىسلاھات جەريانىدا چوڭ-كىچىك مەنپەئەت گۇرۇھلىرى شەكىللەندى. ئۇلارنىڭ كۆپىنچىسى ئەمەلدارلار بىلەن سودىگەرلەر بىرلىشىپ كەتكەن بىر گەۋدە شەكلىدە ئوتتۇرىغا چىقتى. بەلكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسەتلىرىنى مۇشۇ مەنپەئەت گۇرۇھلىرى ئۇيان-بۇيان قىلىۋېتەلەيدۇ. تۆتىنچى، سەھرا قىشلاقلار ۋەيران بولدى. شەھەرلەردە ليۇمپېن پرولېتارلار پەيدا بولدى. جۇڭگو شەھەرلىرىنىڭ گۈللىنىشى ۋە يېزا سەھرالارنىڭ ۋەيران بولۇشى روشەن سېلىشتۇرما بولۇپ قالدى. شەھەرلەشتۈرۈش يېزىلارنى بۇلاڭ-تالاڭ قىلىش بەدىلىگە توختىدى. ئىقتىساد ئېغىرلاشقاندا بۇنداق ئەھۋال تېخىمۇ گەۋدىلىك بولدى. شەھەرلەردە ليۇمپېن پرولېتارلارنىڭ پەيدا بولۇشى جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ مۇقىملىقىغا، جەمئىيەتنىڭ ئامانلىقىغا ئېغىر خىرىس ئېلىپ كەلدى. بەشىنچى، جەمئىيەت پارچىلاندى ۋە سىنىپلار قارىمۇقارشىلىقى ئوتتۇرىغا چىقتى. جۇڭگو جەمئىيىتىدە سەھرالار پارچىلىنىپ، بۆلۈنۈپلا قالماي، ئەمەلدارلار بىلەن پۇقرالار ئوتتۇرىسىدا، تۆۋەن تەبىقە بىلەن يۇقىرى تەبىقە سەرخىللار ئوتتۇرىسىدا، ھەتتا ئوخشاشمىغان ئىدىيەۋى ئېقىملار ۋە زىيالىيلار ئوتتۇرىسىدا ئوخشاشمىغان، ئوخشاشلا قارىمۇقارشىلىق پەيدا بولدى. پۇقرالار بىلەن ئەمەلدارلارنىڭ ئوتتۇرىسىدىكى توقۇنۇش، زىيالىي سەرخىللارنىڭ ئۆزئارا بىر-بىرىگە ئورا كولىشى، شۈبھىسىزكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىقىغا پايدىسىز بولدى. ئالتىنچى، ئىنتېرنېت سىياسىتى. بېيجىڭ بىر تەرەپتىن يېڭى مەتبۇئاتنى كونترول قىلىشنى كۈچەيتسە، يەنە بىر تەرەپتىن غەيرىي پىكىر قىلغۇچ تور بەت مەتبۇئاتلىرىنى تاقىدى. يەنە بىر تەرەپتىن ئالاقىدار مەتبۇئات ئورگانلىرى جامائەت پىكرىنى يېتەكلەپ، ئۇنىڭ باشقۇرۇشى ئېغىر دەرىجىدە رېئاللىقتىن ئايرىلىپ قالدى. ئەرەب باھارى گەرچە جۇڭگودا ئوتتۇرىغا چىقمىغان بولسىمۇ، لېكىن كەلگۈسىدە ئوتتۇرىغا چىقىشىنى، جۇڭگودا ئەرەب باھارىنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى ھېچكىم چەتكە قاقمايدىغان بولدى. داۋامىنى ئاڭلايسىز.